Bonjour. باش نبداو خصنا نجاوبو على la question. Quel est le titre du texte? كنجاوبو عليها. Le titre du texte est Joumana raconte son voyage à ses camarades de. Après غادي ندوزو l'image. Qu'est-ce que vous voyez sur l'image? ماذا تلاحظون في الصورة؟ كنجاوبو عليها. Je vois sur l'image une grotte. ألاحظ في الصورة مغارة. Bon, d'abord ندوزو le texte. Tanger est une jolie ville. Elle est grande et très propre. Nous avons pris un grand taxi pour aller visiter la grotte d'Hercule. C'est un lieu où il y a beaucoup de touristes. On ne voit de l'ouverture que l'eau bleue et le ciel. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte et du coucher de soleil. Le soir, nous avons fait un tour dans le grand marché pour acheter des souvenirs et des cadeaux. D'abord غادي نشرحوه. Tanger est une jolie ville. طنجة هي مدينة جميلة. Elle est grande et très propre. هي كبيرة ونقية. Nous avons pris un grand taxi pour aller visiter la grotte d'Hercule. خدينا تاكسي كبير باش نمشيو نزورو مغارة هرقل. C'est un lieu où il y a beaucoup de touristes. هو مكان اللي فيه بزاف ديال السياح. On ne voit de l'ouverture que l'eau bleue et le ciel. في الدخلة ديالها كنشوفو غير الماء الزرق والسماء. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte et du coucher du soleil. خدينا بزاف ديال التصاور داخل ديال لا غروت ديال المغارة وتصاور ديال غروب الشمس. Le soir, المساء, nous avons fait un tour dans le grand marché. مشينا درنا دورة في المارشي الكبير pour acheter des souvenirs et des cadeaux. باش نشريو الهدايا ولي سوفونير هما داكشي اللي كنشريو باش كيبقى عندنا كيذكرنا باننا مشينا لشي بلاصه. نشوفوا المصطلحات en rouge. عندنا طنجة visiter زارة lieu مكان touriste سياح فوتو صور tour دورة souvenir كيف ما قلنا هي شي حاجة اللي كتشريها من شي بلاصة باش تبقى تفكر بها ديك البلاصة. كادو هدايا. D'abord غادي ندوزو je lis et je comprends. La question numéro 1. Entoure les mots qui correspondent au dessin. غادي ندور على الكلمات اللي كيتناسبوا مع الرسم. Grotte d'Hercule مغارة هرقل. Le grand souk السوق الكبير. Un hôtel فندق. Donc la réponse هي Grotte d'Hercule مغارة هرقل. La question numéro 2. Lis les phrases puis écris vrai ou faux. اقرأ الجمل ثم اكتب صحيح أو خطأ. A. Tanger est une jolie ville. طنجة مدينة جميلة. Vrai. صحيح. B. On ne voit de l'ouverture que l'eau bleue et le ciel. في الدخلة كنشوفو غير الماء الزرق والسماء. Vrai. صحيح. C. Le matin, الصباح, nous avons fait un tour dans le grand marché. الصباح درنا دورة في le marché الكبير. Faux. حيت عندنا في le texte le soir nous avons fait un tour dans le grand marché. D. Nous avons pris un petit taxi. خدينا taxi صغير. Faux. حيت عندنا dans le texte
nous avons pris un grand taxi. D'abord, غادي ندوزو je lis et j'écris. La question numéro 3. Écris une phrase pour répondre à la question. اكتب جملة للإجابة على السؤال. Où se trouve la grotte d'Hercule? أين توجد مغارة هرقل؟ غادي نجاوبو La grotte d'Hercule se trouve à Tanger. مغارة هرقل توجد في طنجة. دوزو دابا la question numéro 4. Complète la phrase. أتممي الجملة. Le soir, في المساء, nous avons fait un tour dans le grand marché pour. هاد la question, هاد الجملة, هاد la phrase غادي نكملوها غير من le texte, من النص. راها هي آخر وحدة عندنا. Nous avons fait un tour dans le grand marché pour acheter des souvenirs et des cadeaux. في المساء درنا واحد الدورة في المارشي الكبير باش نشريو دي سوفونير اللي شرحتها لكم هما شي حاجة اللي كنشريوها باش نتفكروا ديك البلاصة اي دي كادو والهدايا. دابا غادي ندوزو je lis et j'écris. La question numéro 5. Écris les mots avec les syllabes données. غادي نكتب الكلمات باعتمادا على هاد لي سيلاب اللي كتشوفوهم بالاحمر. غادي ناخدو لا بروميير ايماج الصوره الاولى ان غادي تعطينا ريستورون. لا دوزيام ثانيه اون لوكوموتيف. لا تروازيام ثالثه دي فوتوغرافي. دابا غادي ندوزو لا كيسيون نيميرو 6. découpe la phrase et écris-la. غادي نقطع لا فراز الجمله وغادي نعاود نكتبها. عندي اون فراز اللي هي ملاقيه كامله وغادي نحاول نقطعها. هاد لا فراز غادي تعطينا nous avons pris un petit taxi pour aller visiter la plage. راه عندنا بحالها في dans le texte. راه في السطر الثالث عندي بحالها غير فعود مكتوبة في لو تكست لا غروت ديركول. حنا عندنا هنا لا بلاج. دابا ندوزو لا كيسيون نيميرو 7. remplace les mots soulignés par leur contraire et écris la phrase. غادي نبدلو هاد الكلمات اللي مسطرين لينا عليهم بالكلمات اللي هما الضد ديالهم وغادي نعاودو نكتبو لا فراز. نشوفو لا فراز اللي عطينا لو سوار المساء nous avons fait un tour dans le grand marché. درنا واحد الدوره في لو غران مارشي. غادي نشوفو الكلمه اللي مسطرين لينا عليها الاولى هي لو سوار. سوار هو المساء ضد ديالو هو لو ماتان هو الصباح. الكلمه الثانيه لو غران الكبير ضد ديالها هو لو بوتي. دونك لا فراز شنو غادي تولي لينا le matin nous avons fait un tour dans le petit marché. دابا ندوزو la question numéro 8. mets ces phrases en ordre et écris la phrase. غادي نديرو هاد عندي كلمات مخربقين وانا غادي نرتبهم ومن بعد غادي نكتب الجمله. نعاود نكتب الجمله. عندي voix que en ne bleu le ciel l'eau et. واحد الحاجه كتلاحظوا ان اون عندي ماجيسكول. حاولوا ديما منين تشوفوا كلمه ماجيسكول كتبدا بماجيسكول راه تقدر تكون هي الاولى. ماشي ديما كتكون هي الاولى حيت بعض المرات تيكون مثلا السميه ديال شي واحد ولا سميه ديال شي مدينه كتكون ماجيسكول حتى هي ولكن في الغالب اللي ماجيسكول راه هو الاول. واللي كتسالي بوين اون فراز راحنا عارفين بلا اون فراز سو تيرمين باغ ان بوين. دونك هذيك اللي كتسالي بنقطه راه هي الاخرى وكنحاول نقاد الجمله ديالي. هاد الجمله راها عندي في لو تكست ولكن ناقصه منها غير دو لوفرتور في السطر الخامس والسادس.
دونك هاد الجملة غتجي on ne voit que l'eau bleue et le ciel. بون بهذا كنكونو سالينا الدرس ديالنا د اليوم. نتلاقاو في الدرس الماجي.